امروز خوأم داستأنٚ خانواده‌یی شمره تعریف بوکونم که بعدٚ اینکه به ایتأ خانه‌یٚ نفرین شده نقل مکان کونده، فهمده که زیرزیمینٚ او خانه به جهنم راه دأره و هر کسی که به اوی وارد به، ده پیدا نبه. به کانالٚ گیلک فیلم خوش بامدی زأکان. با همدیگه خلاصه‌یٚ فیلمٚ The Cellar دینیمی. ابتدایٚ فیلم ایتأ خانواده‌یی دینیمه که به ایتأ پیله خانه در کنار گوشه‌یٚ شهر نقل مکان کونده و اشأن هم پدر مادرٚ داستان، یعنی برایان و کیراییده که دینیمی خوشحالده از اینکه ا خانه‌یه بیه‌ده. ایه امه فهمیمی که اوشأنٚ پسر استیون از ا خانه اونٚ خوش بمو، اما برعکس اوشأنٚ لکو یعنی الی زیاد حال نوکوده او خانه امرأ، چون از خو رفیقأن دورَ بوسته. اوشأن او خانه من عکسٚ ایتأ مردأکَ دینیده که خو دوتأ انگوشتأنَ باورده بوجور و هر کدام از درأنٚ رو یه نمادٚ خاصی حکاکی بوبوسته، ولی اوشأن نأنده او نمادأن چیسده. ایپچه بعد الی شه زیرزیمینٚ خانه‌یَ نیگاه تاوده، ولی اونَ از اوی خوش نأیه و ایتفایی درٚ زیرزیمین دوسته به. زود باشین، خوشم نمیاد. صبر کن الی. بازش کن بابا. بیارینم بیرون. نمی‌تونم تحمل کنم. الی. تو این خونه نمی‌مونم. بعدش الی مار شه اونٚ ورجه و گه من تی پئرٚ امرأ امشب شیمی کارٚ سر. پس مراقبٚ تی برار بوبو. الی حالم از ا وضعیت به هم خوردن دره. هو شب الی ایسه و خو دوست پسرٚ امرأ چوسنالا دوبو که انٚ برار ایتأ جمجمه‌یٚ قوچٚ امرأ ایه و انَ ترسأنه. الی هم گب خبرچین سریع شه خو مارَ زنگ زنه و گه استیونَ بوگو ا جور شیطانی کارأنَ امشب بنکنم. ایپچه بعد استیون گه ا استخوانَ ایتأ اتاقٚ من پیدا بوکودم. تازه ایتأ از می همکلاسیأنم گه که صاحبٚ قبلی ا خانه ایتأ جادوگر بو که شیطانٚ امرأ دود وابد دأشتی. بعدش دینیمی که او اتاقٚ من ایتأ گرامافونٚ بزرگ به همرأیٚ ایتأ چرتکه اوی نهه‌یه. الی او گرامافونَ اوسنه و وختی روشنَ کونه دینه که ایتأ مردأی ایسه معادله‌یٚ ریاضی خواندن دره و از عددٚ 1 ایسه شمارستن دره. 1، 2، 3. اما الی زنه قطع کونه. آخرٚ شب که به الی دینه که برقأن قطع بستن درده و زنگ زنه خو مارَ و اونٚ مار گه بوشو زای زیرزیمینٚ من و فیوزأنَ چک بوکون. الی هم که ترسه اونٚ مار گه من پوشتٚ خط ایسم تا تو بیشی، نگران نوا بوستن. خلاصه الی با هزار کون‌ترسی شه زیرزیمینٚ من و انٚ مار گه اگه خوأیی نترسی زای، پلأنٚ تره بشمار، چون او پلأن فقط 10 تأییده. 8. خوبه. 9. یکی مونده. دیگه رسیدی پایین. ستونی که جلوتر رو می‌بینی؟ 11، 12، 13، 14، 15، 16. بعدٚ ا اتفاق الی پئر و مار وأگردده خانه، اما الی‌یَ پیدا نوکونده و پلیسأن و همسایه‌هأنَ خبر کونده تا اوشأنَ کمک بوکوند. اما هرچی گردده نه تنها الی، بلکه اونٚ پشمأنم پیدا نوکونده. هو روزه برایان خو زنأکَ دلداری ده، چون اوشأن فکر کونده الی انٚ وسی که همی امرأ اختلاف داشتی بزه بوشو. اما کیرا گه خو او شمارشٚ پشتٚ تلفنٚ رو مشکوکم. روزٚ بعد الی مار شه چندتأ پوستر چسبأنه به دار و دیوار تا بتأنه خو دوخترَ بلکه پیدا کونه، که بعد ایتأ پلیس انَ گه الی فضای مجازی من کامنتأیٚ منفی دریافت بوکوده‌بو. هو روزه کیرا وختی وأگرده خانه دینه که ایتأ نوشته سردرٚ خانه من حکاکی ببوسته و بعدش همزمان که اونٚ پسر ایسه و درٚ ورجه خوره توپ بازی دوبو، او نوشته‌یَ اینترنتٚ من سرچ کونه و دینه که او کلمه مربوط به مسائلٚ جادوگریه. اون خو پسر استیونَ صدا زنه تا در موردٚ او شب از اون واورسه و اونم گه اما فقط او شب او گرامافونَ روشنَ کودیم هن. هو لحظه منم کیرا صفحاتٚ مجازی من ایتأ خالکوبی‌یَ الی پا من پیدا کونه که اونَ مخفیانه خو پا رو حک بوکوده‌بو و اونٚ معنی‌یم انه که به خدا اعتقادی ندأره. اون بعدش شه او زیرزیمینٚ من و دینه هر پله یه عددایی دأره و بعد ایتأ معادله‌یٚ ریاضی‌یَ پیدا کونه و ایتأ چراغ قوه روشنَ کونه، دینه یه سری نماد با رنگٚ خون دیوارٚ رو بکشه که و سریع زنگ زنه به پلیسأن و پلیس هم وختی بررسی کونه گه که او نمادأن با خون بکشه‌یی نییه و از اوشأنٚ عمر هم سالها گوذره. بعدش وختی ایتأ از او پزشکأنٚ قانونی امون دوبو بیرون، دره دوده و توپٚ استیوی جا مأنه. هو شب استیو أیه خو مارٚ سرٚ جور و گه مامان بشاشم می تختٚ رو و اونٚ مارم وختی شه اونٚ جای عوض کونه، متوجه صدایٚ الی به که ایسه شمارش دره. دو، سه، چهار، پنج. هنٚ وسی شه زیرزیمینٚ من و انٚ پا خوره به توپٚ استیو و از او صدا فهمه که تعدادٚ پله‌هان به جایٚ 10 تا انگار 100 تایه. فردایی صبح کیرا خو مردأکٚ در موردٚ او نمادأنٚ ریاضی توضیح ده و گه من به آ خانه مشکوکم، اما برایان اونٚ دلداری ده و گه آرام بوبه زنأی، چیزی نییه. چند ساعتٚ بعد کیرا زنگ زنه به املاکی که خانه‌یٚ از اون بیه‌ده و گه آدرسٚ مالکٚ قبلی‌یٚ مره فده و اونم گه مالکٚ قبلی ایتأ پیرزنأکه که الأن آسایشگاه من بستری ایسه. بعدش کیرا از همه‌یٚ نمادأنٚ او خانه عکس گیره و از خو منشی خوأیه که در موردٚ آ نمادأن تحقیق بوکونه و اونم وختی بررسی کونه، اونٚ گه او نمادأن وختی کنارٚ هم بماند، ایجور معنی‌یٚ افعی‌یٚ دریایی دهه. خلاصه کیرا کوتاه نأیه و خودش در موردٚ ا موضوع تحقیق کونه و بعدش او گرامافونٚ روشنٚ کونه و دینه ایتأ مردأی وختی معادله‌یٚ ریاضی‌یٚ خوأنه شروع کونه به شمارش و همزمان دینیمه که استیو ویداره بو و شه سمتٚ او اوطاقک، اما لحظه‌یٚ آخر کیرا أیه اونٚ ورجه و از اون درباره‌یٚ شمارش کودن وأورسه، اما اونم گه خوره هیچی یاد نأیه. بعد کیرا از رویٚ نقاشی متوجه‌یٚ ایتأ اسم به نامٚ جان فندرسن به و وختی او اسمٚ اینترنتٚ من سرچ کونه، فهمه که او مردأی به همرأیٚ خو خانواده بدونٚ هیچ دلیلی گومٚ بوستده که ایتفایی مامان! استیون! مامان، کمک! استیون! استیون! با کی حرف می‌زنی؟ تو کجا بودی؟ تکون نخور. بعدٚ ا اتفاق کیرا شه که ایتأ زیرزیمینٚ نیگاه بوکونه، اما در ایتفایی قفلٚ به. مامان! و اون اوی متوجه‌یٚ صدایٚ ایتأ موجودٚ عجیب به. استیون! مامان، در باز نمی‌شه. استیو، چی شده؟ کیرا ا موضوعٚ خو مردأکٚ تعریف کونه، اما او گمجٚ کله فکر کونه که خو زنأی دیوانه بوسته و کیرایٚ گه تو هی بیس تا من بشم زیرزیمین تی گوشی‌یٚ پیدا کونم. اما وختی شه زیرزیمین، به جایٚ گوشی ایپچه مو پیدا کونه. روزٚ بعد کیرا شه ایتأ دانشگاهٚ ریاضیات و او معادله‌یٚ ریاضی‌یٚ به ایتأ از استادأن نشأن ده و او استادم ایپچه زمان خوأیه تا جوابٚ او معادله‌یأنٚ پیدا کونه. استاده خیلی زود کیرایٚ زنگ زنه و گه ا معادله ناقصه، اما من تحقیق بوکودم بیدم که اون ایجور ورده و مربوط به جادو جمبلٚ قرنٚ 12مه و ایتأ خانه هم بلژیکٚ من نهه که چون دقیقاً ها ورده دأشتی حسابی بدنام ببوسته، چون کسأنی که اوی ساکن بده بدونٚ هیچ دلیلی غیبٚ بده. روزٚ بعد کیرا شه آسایشگاه و پیرزنأکٚ ورجه و گه می دوختر کوییسه؟ اونم گه سالأنٚ قبل می پئر وختی نتأنستی می برارٚ از مرگ نجات بده، از علم عصبانی به و هنٚ وسی ایتأ از هفت شاهزاده‌یٚ دوزخٚ باورده او خانه من تا اتویی چوپ بوکونه در باسنٚ ا دنیا. مسئله فقط زیرزمین نیست، تمام اون خونه است. کیرا وأگردستن دوبو که زنگ زنه او استاد دانشگایه و دینه که اونم ایسه شمردن دره، چون او استاد او وردٚ ریاضی‌یه به زبان بأورده. همزمان برایان او نمادأنٚ کنارٚ هم نه و به شکلٚ ایتأ ستاره فأرسه و چند ساعتٚ بعد که کیرا أیه خانه، او علامتٚ کیرایه نشأن ده و گه اون علامت ایتأ اهریمنه و بعدش کیرا اونٚ بره او گرامافونٚ ورجه و اونٚ روشنٚ کونه، اما همزمان اونٚ پسر استیون شه زیرزیمینٚ من و شروع کونه به شمردن. شمارش کودن و ایتوایی دینیمی که داخلٚ زیرزیمین او اهریمن ایه استیوٚ ورجه. بعدش برایان و کیرا گردده استیونٚ دونبال و وختی فأرسده صدایٚ شمارشٚ استیو او زیرزیمینٚ مئن ایشتاوده و وختی اونَ دینده از اوی اورده بیرون و از اون وأورسده چی بیده‌یی؟ اونم گه من الی‌یَ بیدم. و بعدش کیرا او علامتَ استیونٚ سینه رو دینه و استیون گه من سوارٚ ایتأ هیولایٚ هفت‌سرٚ تک‌شاخ بوبوستم و بعدش شروع کونه به شمارش کودن. بعد کیرا دینه انه مردأکم رگ به رگ بو و خوره ایسه شمارستن دره که ایتوایی اومد. کیرا وختی او پلأنٚ پایین شه، دینه 1000تا انسان اویه ایساده که خوشأنَ از اعدادٚ میلیارد به بالا شمارش کودن درده و بعدش خالکوبی‌یٚ الی‌یَ دینه و با هزار بدبختی اونَ از اویه فأکشه بیرون. اما ان آخرٚ ماجرا نییه، چون اوشأن درگیرٚ او نفرین بوبوستده. آخرٚ داستأنم دینیمه که کیرا وختی شه درٚ خروجی‌یٚ خانه‌یَ بازَ کونه، دینه که همه‌تأن او زیرزیمینٚ مئن ایساده. بعدشم دینه که خو مردأک و خو زأکأن ایساده شمارش درده و هویه اما فهمیمه که او خانه انگار ایجا مثلٚ جهنمٚ مئن نهأیه و بعدشم ایشتأویمه که کیرا هم شروع کونه به شمارش کودن. انم از ا فیلم زأکأن، فیلمٚ باحالی بو. تأنیدی ا فیلم از کانالٚ تلگرامی‌یٚ گیلکی فیلم دانلود بوکونید. شیمی جانٚ قربان.